السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ میں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ اساں کل ولے آئے سندھ چوں تے ٻہوں تھکے ہوئے ہاسے، ٻہوں زیادہ۔ گھر نال اپݨے سامان گھدی ودے۔ اے جتی۔ اے ماہ نور فاطمہ دی جتی گھن کے آئے۔ اے تیری۔ اے میری جتی گھدی سی۔ اے میری بلیچ گھدی سی پارلی۔ اے پونیاں مونیاں۔ تے اے میرے ٹاپس گھدے نے۔ تے اے ٹوپ۔ اے ٹوپ گھدی سی۔ اے ٹوپ۔ ٻاہروں اساں رلاوݨی ہے سبزی۔ تے اے ٹوپ گھن آئے سے کہ پاݨی آرام نال اساں لا گھنوں موٹر دے ذریعے۔ تے اے ڈسٹ بن گھن آئے۔ چلو، گھن آئے، چنڳا کیتے وی۔ انہاں کوں وچ رکھ۔ اڄ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ ساݙی ویڈیو کوں لائک تے سبسکرائب ضرور کریسو۔ او پونیاں چا ڳئے۔ اے اساں اتھاں سبزی رلیندے پئے ہیں تے اے سبزی میں ہتھ اچ پکڑی کھڑی ہاں۔ ایکوں میں آکھے فیض کوں اڄ ذری چھٹی کروائی مینہ دی، میں آکھے توں اے ذرا نا چیزاں ساکوں اے نالی شالی بݨا ݙے ݙو تے اساں سبزی رلیندے ہیں۔ ویڈیو دے نال رہسو، چھوڑ کے نہ ویسو۔ ہاں، نالی بݨیسو، نالی بݨا اتھیں۔ اے نالی بݨیندا پئے۔ موسم ہی خوبصورت تھیا کھڑے اڄ، پیارا موسم تھیا کھڑے، ٹھنڈا ٹھنڈا۔ ٻال ہی ماشاء اللہ سکول لڳے ڳئے ہن، ٻالیں کوں سکول بھیڄے سے، کافی سارے انہاں دے ٻالیں دے چھٹیاں تھی ڳئن سکول دیاں۔ اے کنوار ٻوٹی تسی پئی، ایکوں پاݨی لائے سے۔ اے تاں اتھاں رلیسے مرچاں، اتنا نال نال رلینا پئے۔ اے ولا ڳچھا جو مار ویسن۔ ہیں؟ کس دی؟ کوٹ سلطان دی۔ یا، تیکوں کیویں پتہ ہے؟ پنیری آہدے کوٹ سلطان دی ہے۔ میں کہ تیکوں کیویں پتہ ہے؟ محنت کریسن تے پھل پیسن، محنت نہ کریسن۔ ہاں، رلیندے جو پیسے، محنت نہ کریسوں، محنت تاں کرݨی ہے، اخیر کرݨی۔ محنت دا پھل ہے بھلا، تسی محنت کریسو تے پھل پیسو۔ جی ہاں۔ اے ساکوں وی پتہ ہے، محنت کریسوں تاں پھل کھاسوں ایندا، محنت نہ کریسوں تاں پھل کݙوں کھاسوں؟ نال نال رلینا پئے، ٻیا کتھاں رلیسیں؟ وتوں پئن، وتوں وی ہن، مرچاں وی ہن، تے ٹماٹر وغیرہ وی ہن، اوہ رلینے پئے۔ شوق کولو، باقی اوہ شہر اچ کیڑھی شے نہیں ملدی۔ شوق ہے۔ ڄٹ بندے ہیں اساں، ساکوں اے ماحول، دیسی ماحول پسند آندے۔ گھر دی سبزی اللہ دی بندی، گھر دی ہوندی ہے، ہتھ دی رادھی ہوئی۔ اے تاں کہانی بھئی، اے پاݨی صاف لڳسی۔ صحیح ہے، پاݨی صاف لڳسی۔ کیونکہ شہر دی جیڑھی سبزی ہوندی ہے، ایݙو ایݙو دی، او گندی ہوندی ہے سبزی، گندا پاݨی لیندن۔ تے تلے میں کیوں لینا پیاں؟ پاݨی لیسے نا۔ اے اتوں نہ بھکاں ڈاسن نہ، اتھاں ایہی پاݨی تے کھڑاویں۔ او اساں مرچاں رلا گھدیاں ایݙو۔ ہݨ اے وتوں رلیندے پئے سے ایݙو، وتوں تے ٹماٹر۔ ایݙو ٻڈھا میرا کھیل بݨائیسی۔ ہݨ رلائی پئے، ہک مر پیا تاں۔ ہاں۔ تیݙی ساری چنڳی نہیں تھی ہݨ۔ پیو کوں نہ مرݨ ݙیویں، ماء کوں نہ مرݨ ݙیویں۔ اے مر ونڄن تاں وچارے، اے تاں ایہو ہے، سبزی ہے۔ او تیݙی ڳالھ ٹھیک ہے، مرن نہ میں دیاں۔ نہ مرن، میں مارݨے۔ میں مارݨے۔ میں آکھیے گھیو توری نہ گھنی، دیسی توری گھنی۔ اے گھیو توری میکوں لڳدی پئی ہے، بیج ایندا۔ ہوندے دا۔ اے ترے ترے چوپے ݙیندے ہوں، ٻہوں نہیں۔ تیں کیا کرݨے؟ چوپا کھنڈ ڳیا تے، تے کوئی حویلی کوں مل ویسن۔ ہاں، تے مل ونڄن۔ ہاں، اے کے اتھاں ہݨ کتنے رلائے نی؟ ترے چوپے ہن۔ ترے ہن، بس ٹھیک ہے، اتھاں ترے رلا چھوڑ۔ اے چھی داݨے ہن اتھاں۔ ہݨ میکوں وہم تھیا ٻیٹھے، میں آہدی آں اے گھیو توریاں ہن پیاں، گھیو توریاں میکوں بھاندیاں نی، دیسی توری بھاندی ہے میکوں۔ تیکوں پتہ لڳدے؟ تیکوں کیا لڳدے بیج دا؟ اے بھلا کوئی پتہ نہیں لڳدا۔ او بیج چا ڳن۔ اے میݙا پایا ڄٹ ہے۔ ہاں، ڄٹ۔ مووی تیری بھریندی پئی ہے، اے توں نہ مندے نہ کڈھیں۔ مندے کیوں کڈھساں تیکوں؟ اللہ دی نیک مندے کیوں، پتہ نہیں۔ ہݨ رلیندے پیسے کدوں؟ کدوں دا بیج رلیندے پیسے؟ اے پتہ نہیں کدوں اے لولھا ہے چا جو ہے۔ ہک تاں لولھا، تیکوں پتہ، گھنݨ والا توں آویں، میں آویں۔ گول کدوں ہے یا لمبا؟ لوکی تاں نہیں؟ نہ، نہ، لوکی نہیں، لوکی دال او ٻئی ہوندی ہے۔ اوندا بیج دا پتہ ہے کینجھا ہوندے؟ ہاں، او چھوٹا بیج ہوندا، جیویں ہندواݨے دی پھلدا ہے۔ اچھا، اچھا، وت ٹھیک ہے۔ لوکی بھاندی نہیں۔ کدوں اڄاں صحیح ہوندے، لوکی میکوں نہیں بھاندی۔ ہݨ اتھاں پاݨی نہیں سی سٹیا، ہݨ اتھاں ایویں ٻیٹھا پریندے۔ پاݨی بعد سٹیندا۔ تے ولا بیج نکل نہ ویسی، پاݨی جو سٹے۔ کیوں سٹے، ہݨ نکل ویسی۔ ہݨ ساݙی سبزی رل ڳئی ہے۔ تے اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک تے سبسکرائب ضرور کرائے۔ تے اڳلی ویڈیو تک ضرور ملسوں۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔